نال آپاں ہر ویلے آئے، حقیقت والی ڳالھ۔ اگر محبتی ݙیکھ۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ یہاں کوئی چھوٹا جیہا ایونٹ ہا، 3 لکھ ذیشان بھائی دے لائق ماشاءاللہ کمپلیٹ تھی ڳیا۔ کیا حال ہے ذیشان بھائی، ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ واہ بھائی واہ، ماشاءاللہ، دعا نال سپورٹ کریسو، ہتھوں ݙیسو۔ باقی اپݨے نومی بھائی نال ماشاءاللہ سارے، کیا ہی بات ہے نومی بھائی، کیا ہی بات ہے۔ کے جے نال آپاں ہر ویلے آئے، حقیقت والی ڳالھ۔ اگر محبتی ݙیکھݨے، کے جے کوں ݙیکھو، سپورٹ کرو، ویڈیو کوں ریپوسٹ کرو۔ یوٹیوب ہے؟ جی ہاں۔ ہاں، چھک رکھ۔ سپورٹ کرو یار، یوٹیوب تے میرے بھرا کوں اچا جھیر کر، ہاں۔ سپورٹ کرو یار۔ کمال، thank you so مچ۔ کمال محبت۔ باقی ݙیکھو ساݙے نال خان صاحب کھڑن تے۔ خان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ وݙی حیاتی اکبر بھائی، وݙی حیاتی۔ ٹھیک ہے۔ ہاں، سنگت، اے اکبر بھائی دے یوٹیوب کوں سبسکرائب کرو اور محبتاں ونڈو اور کامیاب کرو۔ کمال، کمال محبت۔ ݙیکھو ماشاءاللہ خان صاحب ٻہوں پرے، اساں سیکھ کے جاندے بھئی خان صاحب کوں کݙاہیں ملسوں تے اللہ سائیں اڄ ملوا ݙتے۔ اکبر بھائی، محبتاں، کمال محبتاں، وسدا رہو، زندگی دی خیر ہووے۔ Thank you so مچ۔ تے ݙیکھو ماشاءاللہ گیدرنگ کیویں ماحول اچ ہے۔ اپݨا صدام بھائی وی کھڑن تے ماشاءاللہ جلال پور دے برانڈ جوان۔ صدام بھائی کیا حال ہے؟ ماشاءاللہ ٹھیک ہے۔ ماشاءاللہ فٹ ہے، خیر صلا ہے۔ وݙی حیاتی۔ تے اپݨا نشا بوبی۔ ہاں۔ اکبر بھائی، لو you تھی ڳیا سر جی۔ کمال محبتاں۔ ݙیکھو ماشاءاللہ ڄاݨدے ہوسو ماشاءاللہ ٻہوں ہی مشہور ترین ہستی ہے ساݙے جلال پور دی۔ ساݙے بارے کجھ آکھو چا۔ صحیح۔ YouTube channel. یار یوٹیوب چینل ہے یار، جیویں سب اتھاں سپورٹ کریندے ٹک ٹاک تے، یوٹیوب تے سپورٹ کرو، اکبر بھی کرو، ٹھیک ہے نا؟ لائک، اپݨا کیا آہدن کوں؟ سبسکرائب۔ سبسکرائب لازمی کرݨے۔ بیل آئیکن اپݨے جے پہلے بیل آئیکن ٹھیک ہے نا، تساں آل دے بٹن تے زور ݙیوݨے۔ واچ ٹائم رہندے بس۔ واچ ٹائم جیڑھا نا پورا کریسو، ٹھیک ہے نا؟ اچھا، تھوڑا ویڈیو جیڑھا نا نیکسٹ ٹائم جیڑھا ہوسن نا فنی ویڈیو ہوسن تے ڈائیلاگ والے ہوسن۔ صحیح، یوٹیوب کوں سبسکرائب لازمی کرݨے، بھائی کوں سپورٹ کریسو، ٹھیک ہے نا؟ جی سب اتھاں سپورٹ کرو، اتھاں سپورٹ کرو۔ باقی کمال محبت تہاݙے، کمال محبت سائیں۔ جلال پور دے ہیرو ہے سائیں۔ کمال۔ صحیح، ساݙے نال وسیم بھائی کھڑن تے، ماشاءاللہ، ساݙے علاقے دی مایہ ناز ہستی، کیا ہی بات ہے، اساں خوش نصیب لوگ ہیں جو وسیم بھائی نال ماشاءاللہ ولاگ کریندے ٻیٹھے ہیں۔ کیا حال ہے وسیم بھائی؟ ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے؟ کرم ہے سائیں، تساں دعا۔ فٹ ہے ماشاءاللہ۔ جی ہاں۔ وݙی حیاتی۔ اے تہاݙا یوٹیوب چینل ہے؟ جی ہاں۔ کتنا بݨا ودے؟ اے ایویں کوں 990 سبسکرائب تھی ڳئے تے واچ ٹائم بلاک تھی ڳیا یوٹیوب چینل۔ ہݨ ایویں کوں 3 مہینے واسطے ہݨ کھلیے تے واچ ٹائم ولا شروعات تھی ڳئی ہے۔ بلاک کیوں تھی ڳیا؟ کیا او کوئی خون والی ویڈیو ونڄ پئی ہے۔ ہاں، تے کوئی ریکویسٹ کریسو جو عوام کوں کوئی واچ ٹائم میں محبتاں ونڈن چا۔ سائیں جلدی جلدی واچ ٹائم ایندا پورا کرو۔ اساں ایندا واچ ٹائم پورا تھیوݨ دی پارٹی کروں۔ جی۔ تے جتنے بھی بار ݙیکھݨ والے جیڑھے جیڑھے کمنٹ کریسو، انہیں کوں ضرور شامل کریسو۔ کمال، کمال، thank you. جیڑھا کمنٹ کریسی، او ساݙی پارٹی دا نا مہمان خصوصی ہوسی۔ کمال۔ ہاں۔ Thank you so much. Watch time پورا تھی ڳیا تاں میں تاں کریسو لازمی واچ ٹائم پورا۔ ویڈیو شیئر کریسو لوگاں کوں۔ اڳاں ریکویسٹ کریسو، محبتاں ݙیسو۔ باقی ݙیکھو سنگت ماشاءاللہ۔ ہاں، ساݙے نال ملک حاجی حنیف بھٹہ صاحب ٹک ٹاک۔ ملک حاجی حنیف بھٹہ صاحب۔ اچھا۔ ملک حاجی حنیف بھٹہ صاحب ساݙے نال کھڑن تے احمد پور شرقیہ اچ وے کھڑن، انہیں دے کتنا محبت ہن۔ ساݙے جلال پور گلزار مصطفیٰ پارک اچ کھڑن، انہیں دے سب ٻہوں مشکور ہیں۔ تے اللہ سائیں انہیں کوں مزید ایویں عزتاں ݙیوے، شالا اے دیر تک جیندے رہن۔ یا کیا حال ہے ملک؟ ساݙے بارے کجھ آکھسو؟ جی ہاں، انہاں سائیں واچ ٹائم پورا کرو، اساں انہاں جے جلدی انہی پارٹی کروں۔ کمال محبتاں سائیں، کمال محبتاں، thank you so مچ۔ تے باقی ݙیکھو سنگت اس کیا نظام ہے، ماحول ہے، سبحان اللہ، وی آئی پی ماحول، صدام بھائی چمکدے کھڑے ماحول اچ ہن۔ تے ماشاءاللہ رانا صاحب بھی کھڑن تے، وݙی حیاتی، کیا ہی بات ہے۔ انشاءاللہ دیر تک جیوے، دشمن دا وار رت تھی ویس۔ تے ݙکھ 2000 کلومیٹر پروبھرا بھڄے، کیا ہی بات ہے۔ تے ساݙے نال خان سردار احمد ندیم خان بلوچ صاحب کھڑن تے لشاری، وݙی حیاتی۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ نوکر، الحمدللہ، شکر اللہ پاک۔ ماشاءاللہ فٹ ہے وے۔ تے ساݙا یوٹیوب چینل ہے، سبسکرائب پورے تھی ڳئے، واچ ٹائم رہندے، محبتاں ونڈیسو۔ محبتاں ونڈیا کرو سردار نال، محبتاں ونڈݨ والا جوان ہے۔ جی۔ تساں ضرور محبتاں ونڈائے، کیونکہ محبتاں ونڈݨ والا جوان ہی محبتاں ونڈݨ والے جوان دی سپورٹ کر سڳدے۔ جی۔ باقی داغڑ دلے نہیں کریندے سپورٹ۔ وݙی حیاتی، وݙی حیاتی، وݙی حیاتی۔ انہیں دا کم ہوندے منافقت۔ تے باقی سنگت میرے فیس بک پیج کوں فالو کر ݙیسو، یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تیرے کمال محبتاں ہوسن۔ تے باقی السلام علیکم۔